سلام لك انزهن ساقل نبلك سلام لك سلام طعنا باللي نسنا يزن كله تخطاتلتي يوتيوب channel كمي لكم كمي تخونو كمي نازا ساعات زي بصيحكم انا سلاميه اغزابير مسكن سلام كتخونو ناي كل غيزه تمنيته ايو ناو channel حدش تسمع زلهم لايك سبسكرايب بمغبار بيتساو كونيكم بيتساو زخم كدما كم تلمود هانص اي زخونه كومنتكم ايفليني اناولكيه لما انتي وين كلاي كفال ناي بزحلفه قدمه كفال بزقربوا سويتي ناو اوروبا مسمص اخوا تناسيحه زبل ازيا مهاريت زانتا مس زقربكلكم حز دما كلاي كفال حيزلكم مصي ኣለኹ بزحلفه نمزخخر زاكل نشتن أبره كبللكم يه شعو نايفتح ورقات مصه زتا يلن يقرتا يلن محرت يلن سلام يلن زبل مزخخرتا تخوننا كلاي كفال سويتي نم أوروبا مسمص أخوا تناسيحه كلاي كفال أبو زحات سرعاتات إميغريشن أوروبا ويكعا أنا أبزنورلو جرمن ناي حدا صقعتنيا مصامتي منمري فقاد مستي قندي وناني فقاد بحقاو منقدي كتتأساسر لموديو ولا ون نسخام نكموصو سابورت زغوركايم انتهونكا قنعنت فقاد مصامت خان جن موزحتي غيزه أبناتكا اي زمركوس بزي كونه بتي كفلي إميغريشن حدا متنققتا يهوني يوم هومني نس كعام منور فقادي كمنطل كم مخاني اتي مخنيات كعا حدا محلت ايو دحر مفليلاينا بخلو بلوك مسقابرتني قوالي كري جنزوين كتملسلي كم زلوا كنقرا ناب از يخدلكم ناب تنسى زنورتو بوتا يخدلكم امو مستي حبرنا كلنا بسم سلاسي زنورالو جزا الشعو أقطامي كوينو كرخبا أيكالكن نسا جنا بقو تزاور نتزاوركم مصر خبتني مسفلتت عايز انحتن بغزوات ناب بوليس ريبورت جيرا سبأي نبر نعين قتلني كان رحيزو أب منبري جزا متيني إلى طرعت الليل بوليس جزاي موتيهم وسيدومني مرمراون غيروم لي ناو كم زتزاوركو اي كحدوغن جن كعا غالي كر دامبر كمتي زولتو كم زيكونه نغيريوم بدحر زي منغدي طبقه بوحس كم زوص تغيره كابتا علت اتيا ناو كباب زبحال كريا كم زي باللي كالي مسارحتات اون ممرحتات اون تنغرني كابتي سوهاوني ممرحتات حنتي اون انت قديله كسكا منبري فقادي كم زمنطل كم زمرسون تنغرني بخلو تدميمه تعنيده غرمني كف بالكو انتي كم زخون زلخو كردني ايكالن بقى ناو حموم تلويده بجخا كيدخا قرارصكا ولا حنتي حساب كمصني ايكالن بطعمي اتناديده بطعمي حزينه بزي قوركوغو بزي حسبكوغو قوالي نخرق زنبرني جنزي نختملسلي دامبر نخقاتلا ويدما حمق نخقبر حسابسي اي نبرنن نساقن نفتي كبابتات زور مسولكو كوم بمال ناي كتسلم كشاب منبري فقادي نخمنطل زجكنت اللي فطرت مخانا مسفلطكو بطعمي اتقرمه ناتو خي أكل كعا سدراي كم زتطللكو ودم ناي حشيش كوينو سويتو دربياتو قدام حدار كوينو زبل قصالي زيله ورتات يخدم زنبره انا بتي زوردني سدراي بتي بيتسبي كعا زيدول نوح كيزه خوينو ايو سلازي خونه ايو نخامنو كيزه اي وسدلمن جن كعا ناي ولد نجر كوينو خقسنو اي كالون زكدا دغنا
ኣብ ደገ ዝነብሩ ቤተሰበይ ነዚ ድሃዬ ዝሓትት ኣይነበረን ኣይረኸብኩን ብዘይካ ንዓይ ዘጸልም ሽግረይ ዝርድአኒ ኣይረኸብኩን ብጀካ እትናታ ጎኒ ኮይኖም እሳ ዝወለቶ ዘመሓላለፈቶ ቃላት ኣነ ዘይሰራሕክዎ ኣብ ሕማቕ ወልፍታት ተዋፊሩ ቆልዓ ሕማል ኣዊኒ ኢላ ንቤተሰበይ ብዝነገረቶም እሳቶም ከዓ ኩሉ ግዜ ናተይ ጌጋ ናተይ ጥፍኣት ዳ እምበር ናታ ጥፍኣት ኣይተረእዮምን ኣነ ዘምጻእኽዋ ዝሐሸ ነገር ክረክብ ዳ እምበር ከምዚ ገይራ ንኽትጠልመኒ ወይ ድማ ላዕልን ታሕትን ክተብለኒ ኣይኮነን ነይሩ ትምኒተይ ዝነበረ ካልእ እዩ ኣብዚያ ተቋረጽ ሳልሳይ ክፋል ክቕጽለልኩም እየ ካብዛ ዛንታ እዚኣ ብጣዕሚ ኣዝያ ትሕዝን ብሓቂ ኣብዚ ሕዚ ሰዓት ብዙሓት ደቂ ኣንስትዮ ካብ ኣውሮፓ ካብ ኣፍሪካ ናብ ኣውሮፓ ይኸዳ እየን ክኸዳ ከለዋ ከዓ ፍርቀን ናይ ብዙሓት ሰባት ህይወት የብርሃ ፍርቀን ከዓ ናይ ብዙሓት ሰባት የጸልምታ ህይወት የጸልምታ ወዳት ከዓ ከምኡ ኣብኡ ምስ ከዱ ምስ ተነዋለድ ምስ ካብ ኣውሮፓ ካብ ኣፍሪካ ምስ ወሰድወን ናይ ብዙሓት ደቂ ኣንስትዮ ህይወተን ይልውጥለን ንኽሰርሓ ንኽመሃራ ንኽነብራ ይፈቕዱለን ብዙሓት ከዓ ምንባር ከም ዝጸልኣ ወሊደን ውላደን ክሪኣ ከም ዘይኽእላ ዝገብርዎን እውን ውሕዳት ኣይኮነን እዮም እሞ እዛ ዛንታ እዚኣ ገና ንሃሌት እተምህረካ መጀመርያ ክትገብሮ ዘለካ ነገራት ቅድሚ ምግባርካ ክትውስን ከም ዘለካ ኣብ ህይወትካ ዘጋጥሙኻ ከበድቲ ኮነ ቀለልቲ ፈተናታት ሓላፍነት ክትወስደሉ ከም ዘለካ ኣተምህር ሳልሳይ ክፋል ትቕጽል ብሳልሳይ ክፋል ክሽካብ ዝመጸኩም ብሰረፈ ሰላም ወሰናይ ንዓኹና ክፍለየኩም እየ ሰላም ኩኑ ሰላም ለኪ እንዘ ንሰግድ ንብለኪ